السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں ویندے پئے ہاسے عید پڑھݨ تے اساں آکھے تھوڑی تھوڑی ویڈیو بݨا تے دوستاں بھراواں کوں ݙکھا ݙیوں، ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے دوست بھراویں ݙیکھݨ والے کوں سارے کوں تے سارے طرف عید مبارک تھی ڳئی، روزے مبارک، تراویح مبارک تھی ڳیا، سیواں جنہیں کھادن سیویں دا وی مبارکاں تھی ڳیا۔ اساں تاں کالی کریں سیواں، مٹھا وات کیتی۔ عید تے عید پڑھاوے لڳے چوک نذیر والے تے۔ ٹھیک ہے دوستو، ٻیا ولا انشاءاللہ ویڈیو تہاکوں چوک تے ݙکھیسوں انشاءاللہ۔ جُتی سٹی ون٘ڄ۔ مدام حسین آ ڳئے؟ آؤ، آؤ۔ ملک سجاد، ٹر آ۔ آؤ اوئے ملک آ۔ اوئے، اوئے، ہک سائیڈ تے تھی ڄلو۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ اتھ والی مسجد وچ عید پڑھیندی پئی ہے۔ اساں ویندے پئے ہیں چوک نذیر والے تے عید پڑھݨ۔ سامݨے مسجد ہے، اتھاں عید پڑھیندی پئی ہے۔ چل، چل، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ڈھاپی، اے جیڑھا کم کیتی ویندے نا۔ السلام علیکم، عید پڑھݨ ویندا پئیں؟ عید پڑھݨ ویندا پئیں؟ جی ہاں۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ جیڑھے ایݙوں چوک ویسن ولا چوک تے عید پڑھسن۔ کتھاں وینا پئیں؟ کتھاں؟ عید پڑھݨ؟ اے دال مونڈھے تے ٻیٹھے ہیں۔ اچھا۔ کدھر ڳیا ہوئے؟ کتھاں؟ کدھر ڳئے ہوئے؟ ٹوپی تاں پٹھی پاتی ویندیں، ٹوپی تاں سدھی پا۔ ہاں، سدھی کر ٹوپی۔ سندھی والا پاسا اُݙے ڳیا کھڑے تیݙا۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ روزے رکھیا نہیں؟ کھا کے اوئے۔ سیواں کھا ڳئے؟ اوئے، ادھر دسا۔ سیواں کھا جانی۔ اچھا۔ ہک سیویں۔ ہک تھال یا ہک سیویں۔ ہاں، چلو اتھوں ڄلو۔ اچھا۔ اچھا۔ عید مبارک۔ خیر مبارک۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں، توں سݨا۔ اللہ دی رحمت۔ اے والا ہوئی، اے والا ہوئی، اے والا ہوئی، اے والا۔ گاݙی والا آندا پیا۔ جھکی زمین دے وچ۔ جھکی زمین دے وچ۔ اڄ میکوں لڳدے ڈبے کجھ اڄ ٻئے لڳے پئے ہوسن، آواز ایہ تک آندی پئی ہے۔ اڄ روزہ رکھیا ہی؟ اڄ روزہ رکھیا ہی؟ کتھاں روزہ رکھیا ہی؟ ہاں بھائی، روزہ کتھاں رکھیا؟ اتھاں ہی؟ تاں چوک تے۔ ہاں۔ روزہ اتھاں ہی رکھیا۔ چوک والی مسجد ویندے پئے ہیں۔ ادھر سلام کر چا۔ سلام ہی کر چا انہیں کوں۔ سارے دوستاں بھراواں کوں سلام تھی ڳیا۔ کر چا۔ باقی عید پڑھسوں۔ ہاں۔ تے روزہ اتھاں ہی ݙیسوں۔ ہاں۔ اڄ رمضان شریف ویسی پیا ہے۔ عید پڑھسوں تے رمضان شریف ویسی پیا۔ ہاں، روزے بندے سی۔ ہاں۔ اساں سائیں ہݨ پہنچݨ والے ہیں بٹھے دے نال۔ تے اساں عید پڑھݨ ویندے پئے ہیں چوک نذیر والے تے۔ اے ہے سائیں مٹی لاوݨ والی مشین۔ لاوݨ والا ݙاترا۔ حق باہو بٹھا۔ برکس کمپنی۔ پروں بورڈ لڳے کھڑے نی اُݙے۔ پروں ایݙے لڳے کھڑے نی۔ ایݙے ایݙے یکے جیڑھے ہوندن لوہے دے، ہا۔ عید مبارکاں تھی ڳیاں۔ 9:30۔ 9:30 بجے، اچھا۔ 9:30۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے۔ انشاءاللہ اگر آئی تاں۔ ہاں، ہاں۔ ایک گوشت نکلسی، سارے ایک گوشت دے پیا۔ ہاں، ہاں۔ لحم اول عندي انا بس۔ ہاں، ہاں، اوکے۔ دوبارہ بيجي انا بأقنية۔ انشاءاللہ۔ تحت امرك۔ الله انت العافية۔ اے والا۔ عید روزے دیاں مبارکاں تھی ڳیاں۔ ہاں، اتھاں وقتی پڑھیندی ہے۔ 7:30 بجے نا۔ اللہ تعالیٰ فرمائے، جے توں ٹرے تے جے توݨی اتے موت آئی ہے، اوں جا کوں کچھو۔ تے جتھائیں ونڄݨا ہا، اوں جا کوں کچھو۔ ٹھیک آ۔ توں نیڑے تھی آ۔ آئے جتھوں ٹرے ہا وستی، توں پرے تھی ونڄ۔ تاکہ میں بخشاں تاں کہیں رنگ نال بخشاں۔ تاکہ ہر کہیں کوں پتہ لڳے جو اللہ عدالت کرے۔ بخشݨا تاں اونویں ہا، وستی کوں۔ جتھوں ٹریا ہا، آئے وستی، توں ذرا نیڑے تھی آ، جتھاں ونڄݨا ہا اتھاں۔ ہݨ حکم تھی ڳئے، بخشش آلی جیڑھی ہئی، ولیاں دی، او نیڑے تھی آئی ہے، جتھوں ٹریا او وستی دور تھی ڳئی ہے۔ فرشتے آکھیے، یا اللہ، بخشش آلی زمین، او تاں نیڑے ہے، فرمایا ونڄو، میں انہیں کوں بخشینداں۔ کیونکہ میں وعدہ کیتی ٻیٹھاں، جیڑھی ولیاں دی وستی قریب ہوسی، اونکوں بخشیساں۔ ہݨ قریب ہے، ایکوں بخشینداں۔ تاں کتی اتنی قتل کرݨ توں بعد وی جیں ویلے بخشݨ تے آوے، تاں اے جیڑھے گناہگار ہے، کوئی بخش ݙیندے، تے نہ بخشے، تاں ول وی گناہگار نیک لوکیں کوں کھڑا ݙیندے۔